وش اتکیت منی مڑاداریں چاروک گوشداروکاں، ہر کجا ئے وش دل شادان بات ئے۔ اے کراچی ءِ جلگہیں شہریں کہ انوں ما بیمارستان بزاں ترہ گسا بوتگیں و وتی ٹیسٹ کرتگ انت و دوشنبے روچا مئے بر و بین ءِ آپریشن ءَ دعا بکنے کہ مئے بر و بین سوبمند باتیں۔ شمئے دعایانی ضرورت ایں۔ ما چہ کویت ءَ اتک و کراچی ءَ پہ وشی سر بوتیں۔ اے اللہ شمارا سلامت کن، ہرچی مارا گوش دارگا ایں، پر ما بیں درود و درہبات۔ کراچی ءِ جلگہیں شہر ایں، اے مزمل جان ایں کہ مارا ہاسپٹل ءَ آورتگی۔ او اے کجام روڈ ایں؟ ہمے اے کجام روڈ ایں؟ صدر ایں؟ گرو مندر ایں۔ گرو مندر۔ ما ہنو گرو مندر ءَ رستگیں و لوگ ءَ روگا ایں سلامت۔ ہر کجا ئے وش دل و شادان بات ئے۔ کراچی سک رش ایں، ہمیچو رش ایں کہ پادا پاد جاگہ ایر کنگا جاگہ نہیں۔ سلامت بات۔